فلفل تيفي سلام وسناي أبستفلالي كورنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتلو كبرانن كما يتخونا نلومون كم تلمود نعاقومي بك عزبلنا يزتفلالي مدبات حزنا متئنا لنا دقي مسناي مكتتال دعمل سريع برأس كتماتات بورت سودان كسلان بنفس قتلتاوي درون زكايدو متقعتي كاب إمارات عرب بزرخبو قطاوي حجز مخانو تفليت الله كابوت هدراوي معسكر إمارات عرب استجمر متقعتي سب ألبون فرتين بورت سودان سالساي تخاتتالي معالتي بموقع نسبيلاون وتهدراون تحت غرتي علامة غيرو مخزنات ندادي سرعات رادار معسكر أير عثمان ديغنا أهغراوي معرفون فرتي بورت سودان كومون دبلوماسيات زنقدو هوتيلات قطاوي متقعتي بتحوو مالو زي مس بإمارات زرقف سراويت دعمل سريع RSF تحببار زكاير مخانو بسفح زأمنلو زتوهاده متقعتن قطاوي وتهدراو تصادفو وطاقي هاقراتن نعنوات سودان قوهاري فتر مهلاو كبير سكفتاتاتي ينتقلالو الله زي كم زيلو اندهالوون منغستي سودان اب امارات زركب امباسادورو خمس سحابه تغليصو مس امارات زغبر دبلوماساوي ركب كقارص توسينو الله ابزين رابعي معلتو زقصله بحبرات امارات عرب استدغفه متقعتي درون دعمل سريع ابورت سودان منغستي سودان مس ابو دابي زصنحو دبلوماساوي ركب كبت كم استغدد افليطو افنيا مينستر غدايات وصاي سودان ابزهابو مغلصي اتي ابو دبي زركب امباسادر هاغرو ناب كارتون كم استسحب ارغاغيصو منغست سودان امباسادرو زسحب زلو امارات ابلعلي سودان تصابوتات تقصلو خمزلا دحر مخصاصو ابتا زركبو قنصلات ون كعصو عزيزه الله بيت مخري صطان مكلخالن سودان ابز زرغحو حصص حبريتا اتمتقعتي درون بامارات عربي كايد كم زلون نصطا قيح بعري مولو اب حدغا زوتو تغبارات يفصم هلاون كسيسو ركب سودان مس حبرات امارات عرب زنبرا زمدنا مس بتختون سوداناويت نغاريت مسراتيت بومبون ستيم چنفرنايت كوباني اب امارات عرب كم استعطوون بوغعي افليطا الله كابزي بمقصالون زتفلالي مدبات كقربلكم يدغي مسناي مكتتال الغريب العاجل هذا مش قرار اليوم هذا قرار يمكن اخذ فتره طويله المشكله هي مشكله التطبيق يجب ان لا يتاجل اكثر من ذلك السيد الرئيس الأثيوبيين كانوا يتوعدون لنا في بطولة سكافة وكان لهم وجهة نظر مغايرة إلا أن المنتخب الأثيوبي انسحب في الفترة الأخيرة في مشاركة كرة القدم وشارك في ألعاب القوى فماذا تقول للشعب الأريتري بهذه المناسبة؟ والله أنا ما عندي تعليق فيما عملوه الإثيوبيين هذا شأنهم ونحن ما عندنا أي شيء بما يعملوه وما يقدموه في هذا الشأن نحن مسؤوليتنا تطوير المجال من خلال تنظيم لائق بالقدرات اللي موجودة وخلق المناخ اللازم لتشجيع كل المواطنين وخاصة قسن هزبي نزازي معريت عالم سعيرو نهاجر كاب منجاج حرقتن أصفحفعتن حرا أوتيو نبانديرو أبتا زي تسبر زنج حق إذ سقله عوض ظلمادو مرحنتي زلكا قسن هزبي صنبلاتنا صنتكا كم زفلت زلنا يورحي ورح قنبتيو او ورحي قنبتك اتزعبي هاجراوي بعلنا معلتنا صنت انخبروا ليو سلازي اوشت هاجرنا بدغن زنبر ايرتراو زيغا ندمقت بعلنا صنت مبل 34 عامت 2025 هاجر ايرترانا صنتن مخبار ابستفلالي كورنعات عالم زركب ايرتراو زيغان اوشت هاجر زلو حزب ايرتران بلعل دمقتن بخبز بلا معرق نمبعال ام شبشابي زلو نيرترا بعلم انت غلصنايا يغبا بالنايو نقفا برا بزيكا اب اهغور انتاركتيكا اب 6 كفالات عالمي صنبلالو انتاركتيكاون ببرز تشفنه ودسب زينو برخوي نمبر اي متفلين اب اوروبا اسيا افريكا دبو امريكا استراليا سمن امريكا صنبل مبل 34 معلتنا صنت كخبر قني الله نيرترا كم عالم انت مسلنا ينبار يغبا بالنايو نقفا بريس كابزي أسعبا بلون كبران تقاتلتي فلفل تيفي نبزات سعب مدب كبلكم دقي مسناي مكتتال زازامي كوينات أبقنيات ناتنت مسكياتات قدلنات انت تراخي جنرال فيليبوس ولد يوهانس
ساي فيليبوس كم يزل هونتات هونتات تجي أمام تجري لوكو بداي كمان لا يدرجا ورثنا ندن خرجت وغيت كم زلي وتجري جل سامي حجي سراويتنا أنت يزقبر تلت من قصة أصغمي سراويتنا هي أبكتما حنفسي في قوة توديو نبرة بتقع غنم حز أبو دابيت ግንባር ደቅ አምሓራ አርሞሽ ሰራዊት ሻዕቢያ ንስርዓ ደርጊ ሕርሕራይ ገይሩ ደሲቁ ባብ ሓርነት መላ ኤርትራ ዘረጋገጸሉ ህሞት ዋና ጸሐፊ ህዝባዊ ግንባር ብጻይ ኢሳያስ አፈወርቂ ናጽነት ኤርትራ ናይ አዋርሕ ጉዳይ ዝብል መግለጺ ካብ ዝህብ አዋርሕ አሕሊፉ ነበረ እቲ ክልተ ሰለስተ ግዜ ዝተመሓላለፈ መጥቃዕቲ ደቅ አምሓራ ካብ ዕለት 19 ጉንበት 1991 አበደን አይቀየርን በለት ናይ መወዳእታ ስትራቴጂካዊ መጥቃዕቲ ግንባር ደቅ አምሓራ ድማ ኣብ ዛዕለት ሰዓት 10 ክጅመር ተወሰነ ናይ 0 ሰዓት ምስ ኣኸለ ታንክታትናን ከበርቲ ኣጽዋራትና ንድፋዕ ጸላኢ ክሳሃሎ ጀመራ ብውህደት ኣሃዱታት ክፍለ ሰራዊት 52 ማለት ብርጌድ 45 ብጸጋም ብርጌድ 24 ብየማን ንድፋዕ ጸላኢ ተቋጻጽሮ ብመሰረት ዝወፀ ውጥን ክፍለ ሰራዊት 52 ቀዳማይ ዕማማ ወዲኣ ኣብ ኣፈልባ ብምዕራድ ኣብ ጎበታት ሰሰብ ንቀይሕ ኮር ኣብ ዘውርድ ገማግም ዝነበረ ጸላኢ ብከበርቲ ብረታት ክትሳሃሎ ጀመረት ንጽባሒቱ 20 ጉንበት ኣሃዱታት ክፍለ ሰራዊት 85 ከምኡውን 16 ኣብ ናይ ዕለት 19 ውግእ ከይተታሕዘ ተሪፉ ዝነበረ ናብ ጉርዓን ዓዲ ሃረምን ዘእቱ ዕርድታት ጸላኢ ብብርቱዕ ውግእን ከቢድ መስዋዕትን ተቋጻጽሮ ኣብ ዝዕለት ክፍለ ሰራዊት 52 ዝተታሕዘላ መደብ ኣይነበረን መደባ ድሕሪ ምትግባር ውጥን መጥቃዕቲ ክፍለ ሰራዊት 76 ኣብ ከባቢ ውጡሕ ጨጓር ዓዲ ጎልጎል ትኹልን እዩ ዝነበረ ድሕሪ ምዝዛም ቀዳማይ ገጽ መጥቃዕቲ ኣብ ዘውጻናዮ ውጥን መጥቃዕቲ ካልኣይ ገጽ ሃጓፍ ከም ዘሎ ተሰወጠኒ ኣብ ከባቢ ሰዓት 1 ንኣዛዚ ኮርና መስፍን ሓጎስ ኣብ ማዕበር ረኺበዮ بخفل سراويت 16 ክትፍጸም ተሓሲባ ዘላ መጥቃዕቲ ከምቲ ዝገመትናዮ ክትከይድ ትኽእል ከም ዘይኮነት ኣብ ክንዲ ክፍለ ሰራዊት 16 ንሕና ክፍለ ሰራዊት 53 ምስቲ ምሳና ለጊቡ ዘሎ ብርጌድ ናይ ክፍለ ሰራዊት 85 መጀመርያ ክነጥቅዕ ከም ዘሎና እተን ኣብ ጎላጉል ሓመስ ዘለዋ ታንክታት ናባና ጋእ ምስ በላ ድማ ክፍለ ሰራዊት 16 እንተ ተበገሰት ከም ዝሓይሽ ሓበርክዎ እንተኾነ ወዲ ሓጎስ እቲ መደብ ኣይቀየርኒ ዝብል ሓፂር መልሲ ሃበኒ ብድሕሪዚ ምስ ማእከልነት ብርጌድ መካናይዝድ ኣደም በገክ ሻፋና ሒዝና እንዳተኸታተልና ክፍለ ሰራዊት 16 ብመሰረት ዝወፀ መደብ ክትጥቅዕ ምስ ኣተወት ጸላኢ በተን ኣብ ጎላጉል ደርዲሩወን ጸንሐ ማእለያ ዘይብለን ታንክታት ገይሩ ንክፍለ ሰራዊት 16 ተሳሃላ ድሕሪዚ ኣዛዚ ኮርና መስፍን ሓጎስ ኣብ ማዕበል ኣትዩ ክፍለ ሰራዊት 16 ተሰምዖም ዶ ኣለኻ በለኒ ንሰምዖም ዘይኮናስ ንሪኦም ኣለና እምበር በልክዎ ብሕርቃን ኣበይ ዲኻ ዘለኻ ኣፈልባ ድሕሪ ገይረ ኣብ ገማግም ኣለኹ እሞ እንታይ ዳይ ሓይሽ ነገሩ ድሕሪ ማያ ባዓት ኮይኑኒ ዝሓይሽ ንግሆነ ጌረካ እንዴበልክዎ ሕጅሞ ከምቲ ዝበልካያ ክትገብሩ ትኽእሉ ዲኹም ደጊሞ ሓተተኒ ጸገም የብልናን ድሕሪ ዘጋጠመ ዕንቅፋት ጸላኢፍናን ረኺቡ ካብ ጉራዕ ንድሕሪት ክመልሰና ክሓስብ ናይ ግድን ነይሩ ስለዚ ምቅልጣፍ የድሊ ነበረ ወዲ ሓጎስ ዋላ እኳ በቲ ኣቐዲሙ ዝወፀ መደብ ኢና ንኸይድ ኢሉ እንተነበረ ድሓር ግን ተረዳዲኡና እዩ ንኣዘዝቲ ኣጋር ከቢድ ብረት ኣቐዲምና ሓቢርናዮም ስለ ዝነበርና ናብ ኩሉ ዝጥቃዕ ዕድታት ጸላኢ ኣሲሮም ወዲኦም እዮም ነይሮም ሸውዓተ ታንክታት ምስ ረሻሻት ዝፀዓና ታንክታት ጸረ ታንክታት ሚሳይሉን ምሳና ኣብ ኣፍልባ ነበረ ኣዘዝቲ ብራጊድ ሙሉ መዓልቲ ተዳልዮም ስለ ዝወዓሉ ነጥፎኦ ግዜ ኣይነበረናን እተን ምሳና ኣሲረን ዝነበራ ብራጊድ ክፍለ ሰራዊት 85 ከኣድለዋት ነበራ ልክዕ ሰዓት 5 ፈረቓን ዝጀመረ ደብዳብ ሓደ ምትዕረያ ድሕሪ ምትግባር ሰዓት 6 ምድረ ሰማይ ናብ ገሃንብ እሳት ተቐየረ ድሕሪዚ ሰራዊትና ዘሊሉ ከኣቱን ከሎ ኣየናይ ጸላኢ ደው ከብሎ መሬት ኣጸቢቑ ከይጸልመተ ዓይኒ ኣመሓዙ ልክዕ ሰዓት 7 ርብዕን መጻሉ ጫፍ ገዛውቲ ናይ ደቀ ኣምሓራ ኣፍ ደገ ቀይሕ ኮር ተበፂሑ ጽርግያ ደቀ ኣምሓራ ዓላ ኣብ ትሕቲ ቁጽጽርና ኣተወ ኣወድታት ክፍለ ሰራዊት 85 ከኣ ብጸጋምና እንዳ ኣጥቃዓ ብምምጻእ ምሳና ኣሰራ ንጽባሒቱ 21 ጉንበት እታ ብ7 ታንክታትን ገለ ረሻሻትን ተሰንያ ደቀ ኣምሓራ ንኺሳ ዝሓደረት ብርጌድ 19 ምስታብ ጸጋም ኣሲራ ዝነበረት ብጻይ ሚካኤል ሃንስ ዝመርሓ ብርጌድ ናይ ክፍለ ሰራዊት 85 ብንጉየን ናይ ከተማ ውግእ ጀሚረን ኣነን በገን ክሻፋና ሒዝና ኩነታት እንዳተኸታተልና እተን ትማሊ ክፍለ ሰራዊት 16 ዘጥቃዕ ልዕሊ 50 ዝኾና ታንክታት ካብ ኣምሁር ተኺለን ተገዲመን ናብ ብጻይ ወረደ ዳንኤል ወዲ ዳንኤል ዝምራሕ ናይ ሓንቲ ብርጌድ ናይ ክፍለ ሰራዊት 85 ገጸን ከንደዳ ኣማዕሪና ርኢናየን ብኡን ወዲ ዳንኤል ብሬድዮ ረኺበዮ ትሪእንዶ ኣለኻ እዘን ታንክታት ናባኻየን ታንክታት ካን ጸረ ታንክታት ካን ኣዳሉ በልክዎ ወዲ ዳንኤል እተን ምስኡ ዝነበራ ታንክታት ካብ ዓዲ ሃረም ከይወረዳ ከም ዝሓደረ ኣብ ኢዱ ዝኾነ ነገር ከም ዘይነበሮ ገለጸለይ ኣዝዩ ዘሻቅል ዘይተጸበናየ ኩነታት እዩ ነይሩ ንኣዛዚ ብርጌድ 19 ስውእ ረዘነ ቸብቸብን ነታ ምስኡ ዝነበረት መካናይዝድ ቦጥሎን ረኺብና 4 ታንክታትን ጸረ ታንክታትን ቀልጢፎም ናብ ወዲ ዳንኤል ከስጉሩ ሓቢርናዮም
10 دقيقة يصنعون بقويا نابتي بوتا ود دانيال سجيرون بوتهم كحزون تانكتاتن رشاشاتن صلاي مريت اندادرونو هركب لهم من حد خونه زلوهم اصوار دما ناب صلاي اب حصير غزي فنو 3-4 تانكتات دما اقاصلو صلاي بزي تسنابيدو ندحريتا بله اتي وسان مدرخ نايتي متقعتي بعوت سراويتنا تسغره علت 21 غنبوت 1991 كا محرر كتما دق محرن مهدان بريزيدنت منغست هايله ماريامن مزغيبا تزازيما ابزازامي كوينات امبار اتي كوينات ካብ ስነ ፍልጠትን ላዕሊ ስነ ጥበቢ ኣመላኻኽታ ናይ ሰራዊት ህዝባዊ ግንባርን ካድራታቱን ነቲ ወሳኒ መድረኽ ናይ ትግጥም ዘጓነፈ ግድል ፈቲሑ ነቲ ናይ 30 ዓመት መሪር ብረታዊ ቃልሲ በአንጸባራቅ ዓወት ዝዛዘሞ ተራኺ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ምንጭ መጽሐፍ መፈጸምታ فتوتو زفاتوكي حقب عيني زبككي ما أسكال كوينو تاي مسيلوكي بمخانكي ناتي عزيز زهر فكي هاجرة فتوتو زفاتو أكي حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز زهر فكي هاجرة كابزي قصلا بيلون نبزات صعب مدب كبلكم دقي مسناي مكتتال مصايت افريقا اب ايرترا ريئيا زي قالات زي وري تانزانياوي ناي تاريخ تمارامارن بوليتيكانيان نفسير عبد الرحمن احمد بابو قدم ناصنت اب سحل زنبره دجن حزباوي ግንባርነት ፈታቱን مستعذبه አድናቆቱን ምግላጽ ዝተዛረበዩ ምክንያቱ ኣብ ዓለምና ሓርነታዊ ኩናት ዘካይዱ ሰውራታት በመጠን ዝገጥሞም ቡድሆታትን ውሽጣዊ ግዳማዊ ረቋሒታትን ነናቶም ፍሉይነት ዘለዎም እዮም ሓደ ካብ ፍሉይነት ሰውራ ኤርትራ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተኸተሎ ኣብ ቁጥባዊ መዳይ ርእሰ ምርኮሳ ኣብ ወተሃደራዊ መዳይ ድማ ንጸላኢ ብብረቱን ብጥይቱን ብዝብል ዕውት ስትራቴጂዩ በዚ ስትራቴጂ ህዝባዊ ግንባር ኣብ ደጀኖ ሰሓል ዝሃነጾም ነዋሕቲ ኣኽራን ሰናጢቁ ዝዝርጋሕ ናይ መጓዓዝያ ትሕተ ቅርጽታት ኣብ ትሕቲ መሬት ዝተደኮነ ጠለባት ውድብን ሓፋሽ ህዝብን ዘማልኡ ፋብሪካታት ዝተራቀቀ መጥባሕቲ ዝካየደሎም ሆስፒታላት ብሰንኩ ኺናት ካብ መነባብሩ ተማዛቢሉ ኣብ ትሕቲ ውድብ ዝተዓقበ ህዝቢ ዝሰፍረሉን ስንኩላን ዝእለይሉን መደበራት ደቂ ተጋደልትን ዕቁባት ናባይ ዘይብሎም ህፃናት ዝመሃሩሉ ኣብያተ ቤት ትምህርቲ ፖለቲካውን ወተሃደራውን ስራሕት ዘዋሃዱ ኣብያተ ቤት ጽሕፈት መርበባት መራኸቢታትን ታንክታትን መኻይንን ዝተፈላለዩ ከበድቲ ኣጽዋር ዝጽገነሉ ብውሽጣዊ ዓቕሚ ምህዞታትን ሰንዓታትን ዝካየደሉ ጋራጅ ዓቢ ክፋል ጠለባት ውድብን ህዝብን ዘማልእ ናይ ሓጺንን ዕንፀይትን ትካላት ወዘተ ንሰውራ ኤርትራ ፍሉይ ይገብሮ እዚ ንብዙሓት ናይ ታሪኽ ጸሓፍትን ተመራመርትን ኣድንቆት ዘትረፈ ንሰውራ ኤርትራ ኣብ ገዛእ ርእሱን ውሽጣዊ ዓቕምታትን ተመርኪሱ ዝተናውሑ ኩናት ክገጥም ዘኽኣሎ ደጀን እዚ ህዝባዊ ግንባር ካብ ባዶ ተበጊሱ ብምሕር ድሩት ዓቕሙ ብጽፍሩ ብልዑል ተወፋይነትን ተባላሕትነትን ተጋደልቱ ዝፈጠሮ እዩ ምንጪ መጽሓፍ ዘይተነግረ ገድሊ فتوتو زفاتوكي حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز زهر فكي هاجرة فتوتو زفاتوكي حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمقانكي ناتي عزيز زهر فكي هاجرة ካብዚ ብምቕጻሉን ኩብራትን ኩብራንን ናብዛት ስዕብ መደብ ከብለኩም ደጊመ ሰናይ መከተታል መስተንክራውያን ጽርግያታት ሰውራ መሐመድ እድሪስ ሓቂዩ ኣብቲ ቀንዲ ደጀንን ዕርድን ዝነበረ ሳሕል በብእዋኑ ዝተሰርሐ መስተንክራዊ ጽርግያታት ኣብ ታሪኽ ተመዝጊቡን ተሰኒዱን ኣሎ ስያመናይቲ ኣብ ግዜ ሰውራ ዝተሃንጸ ጽርግያታት እውን ምስ መድረኻት ናይ ተቓልሲ ዝኸይድ እዩ ንኣብነት ጽርግያ ሓርነት ኣይምብርከኽኔ ብድሆ ወዘተ ክጥቆሱ ይከኣል እምበር ካብ ዝሕታም እዚ ጀሚርና ኣብ ትሕቲ እቲ ካልእ ጅግንነት ዝብል ኣብ ሜዳ ካብ መፋረቕ ሰብዓታት ንድሓር ዝተሰርሐ ካብ ሓርበኛ ቅጽ 2 ቁጥሪ 6 ጥሪ 1991 ካልእ እንተወኪስና ዘዳለናዮ ንታሪኻዊ ስራሓት ጽርግያታት ኣብ ግዜ ገድሊ ዝምልከት እዩ ዝኸውን መስመር ስንቅን ዕጥቅን ከም መትንታት ሰራዊር ደም ኣካላት ደቂ ሰብ ንሓደ ተዋጋኢ ውድብን ናይ ሞትን ህይወትን ፍልልይ ዘምጽእ ወሳኒ ይረቑሕ እዩ
ህዝባዊ ግንባር በአግማል ኣብ ዝጓዓዘሉ ይኾን ናብ መኻይን ኣብ ዝተሰጋገረሉ ወሳነት ናይ ዝረቕ ሓዚ ወትሩ ርዱእ ነይሩ ርዱእ ንሰውራን ርዱእ ንጸላእን ማለት እዩ ምክንያቱ ክንድዚ ዝኣክል ስትራቴጂካዊ ኣድማዕነት ዘለዎ ጉዳይ ንህዝባዊ ግንባር ጥራይ ዘይኮነ ንጸላእ እውን በአሉታዊ መዳይ የገድስ እዩ ንሱ ከዓጽውን ከዓናቅፎን ህዝባዊ ግንባር ክኸፍቶን ስሉጥ ክገብሮን ብዙሕ ቃልሲ ተኻይዱ ቀረብካ ዝመላለሰሉ መስመራት በመጀመርታ ካብ ሓደጋ ጸላኢ ናጻ ክኸውን ከምኡውን ምስቲ እንደ ዓበየ ዝመጽእ ጠለባትን ቡድሆታትን እንዳተማሓየሽን እንዳማዕበልን ክመጽእ ግድነት እዩ እዚ ንድሕንነትን ስሉጥነትን እዚ ንምርግጋጽ ኣብ ስራሕ ጽርግያን መጓዓዝያን ዝተገብረ ጻዕርን ውጽኢትን ብዘይ ጥርጥር ሓደ ኣገዳስ ምዕራፍ ናይ ታሪኽና እዩ ብዘይ ክኡ ታሪኽ ህዝባዊ ግንባር ሙሉእ ክኸውን ኣይክእልኒ እንተተባሃለውን ምግናን ኣይኮነን ንባዕላቶም ኣብ መስርሕ ቃልሲ ዝተሰርሑ ጽርግያታት ብዘይ ቃላት ታሪኾም ዝገልጹ ነበርቲ ሓወልቲ ሰውራ ኮይኖም ኣለዎ ክኢላታትን ዘይክኢላታትን ነዚ ሓወልቲ እዚ ኣብ ምትካል ዝተሳተፉ ተጋደልቲ ኣዝዮም ብዙሓት እዮም እታ ቀዳመይቲ ጽርግያ ይብል ሃብተ ልዑል ገብረ መድህን ሓደ ካብ መስረቲ መሃንድሳት ጨንፈር ህንጻ ህዝባዊ ግንባር ኣብታ ኣብ ጥሪ 1991 ዝወፀት መጽሔት ሓርበኛ እታ ቀዳመይቲ ጽርግያ ኣብ ጉንበት 1975 ያ ተጸሪጋ ሽዑ ጨንፈር ህንጻ ዛጊት ኣይቆመን ነይሩ ሃንደበት ሓንቲ ማርቸርስ ኣብ ከባቢ ኤምበሬሚስ ተሰልባ ትራክተርን ቀጣን ሰሜናዊ ምብራቕ ሳሕል ስለ ዝበጽሓ ናብቲ ሽዑ ቀንዲ መደበር ህዝባዊ ግንባር ዝነበረ ቢልቃር ንምእታው መንገዲ ክጽረገለን ግድን ኮነ እቲ ጽርግያ ካብ ቀጣን ብጎላጉል እግሪ ጎቦ ሒዙ ሩባ ወድጋን ተኸቲሉ ንፋሕን ብልቃን ዝኣቱ ዝነበረ እዩ ክሳብ መደቡ ዝፈልጥ ኣብ تعليم ዝጽበ ዝነበረ ሃብተ ልዑል ናብዚ ስራሕ እዚ ካብ 600 ክሳብ 1000 ምስ ዝግመቱ ተዓለምቲ ክብገስን ከሎ እቲ ዝተሓተ መሳርሒ ኣፍራዛን ባዴላን ከም ዘይነበረውን ገሊጹ እቲ ቀንዲ ስራሕ ይብል ንሱ መለኪኖ ዕንፀይቲ እንዳተጠቀምካ ናብ ዝዓመቕ እምኒ ምምላእ እዩ ኣብ ዝበረኸ ድማ እምኒ ምልጋስ ጥራይ ነይሩ ንመጀመርታ ግዜ ብሎሪታት ቤድፎርድ ሱዳን ስንቂ ንምእታው ድሕሪ ወርሒ ዝሰዓበ መጀመርታ ብልቃት ጉሬቶ ዝያዳ ጽርግያ ዘብል ረቑሕ ነበሮ እቲ ቀንዲ ስራሕ ዓቐበት ጉሬቶ ምህንዳስን ምህናጽን ነይሩ ኣብዚ ስራሕ እዚ ኣብ ሞንጎ ሽሕቲ ዓላሞ ውሑድ ኣፍራዛን ባዴላን ሓንቲ ማሳን ክልተ መጽረቢ ምሳርን ጥራይ ነበረ በዛ ዓቕሚ ዝኻ ዓቐበት ጉሬቶ ኣብ 4 መዓልታት ተወደአት የግዳስ ትሪ ዓቐበታ ነተን ኣውራ ንጎላጉል ዝተሰርሓ ሎሪታት ስለ ዝበርትዐን ጉሬቶ ኣብ መጀመርታ 1976 እንደገና ተመሓየሸት እዚ ቅድሚ ሙቋም ጨንፈር ህንጻ ዝተሰርሓ ክልተ ጽርግያታት ከም ዝስዕብ እዩ ካልእ ዝያድኡ እውን ፍጹም ሰብኣዊ ጉልበት ዝተመርኮሰ እዩ ነይሩ እኹል ጉልበት ውሕድ መሳርሒ ምጽንኩር ኩነታት ግን ከኣወሰን ዘይብሉ ሓቦን ጽንዓትን ድሌትን ተጋደልቲ ነይሩ እዚ ዘይምለኽ ባህሪ ተጋደልቲ ኣብ ኩሉቲ ቀጺሉ ዝተሰርሐ ጽርግያታት ተራእዩ እኳ እንተኾነ መጀመርታ ኣብ ጉሬቶ እዩ ዝጅምር ይብል መሃንድስ ናይቲ እዋን صلوبة صلوبة ومن دتنش ليك بميت غبوبة صلوبة صلوبة يوما يوما دوري خليت لي حقوبة الكادوبة من دتنش ليك بميت غبوبة صلوبة صلوبة سربت على طيهوي تغروبة صلوبة صلوبة يوما يوما دوري خليت لي حقوبة الكادوبة اريتريا والشعبة فعل زينة وحمدة دول ما كفا كباي لطاري كل أمر دي لسكوي قوما دوم نبدأ بيلو ونبدأ قوما مسر علبا أني محاف عبدي رسعوا حبيت حياتك مش مدول تتقطي يكون كيدا تعبيتو مطمطم شفروي فتي فدير ما أمبلا عظيمة أمبلا سبزماتي شاكدي تستطي إلى ترتب آوي أباي فنادي فدير ما أمبلا عظيمة أمبلا سبزماتي شاكدي تستطي إلى ترتب آوي أباي فنادي صلوبة صلوبة السرب على أنتي هوي تغروبة صلوبة صلوبة يوما يوما خليت لي حقومة الكادوبة من دبت نشتيكم يتغروبة صلوبة صلوبة السرب على
طيحوي تغروب صلوبة صلوبة يوما يوما خليت لدي حكومة تتقادو اقل سلام للعبي مقع لقبع وجاور لتقول اياد بناتو للعيب دول نتمل عدال سارو دندن حايط وردها كل فجر مقصد ماربات من انتو لا يترك والسر وارساي طبطب كالتالي منتو اكاح لوالي دواش الشو عبايكا اقواراتو التكري هجومات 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 للدلائل روح مكتوم مالي قبيل يفرح من تكيدو الأباري هجومات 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 للدلائل روح مكتوم مالي قبيل يفرح من تكيدو الأباري بلوج تاريخ الداقم بلوت عبر وقادم بلوه كل كالواطن بلوه قبيل التجرن تاتو اللفاطن ميزن وفريشن مضايب كونات قبايب مضايب كونات قبايب بلوه عزيز مرباشي بلوه التاريخ الداقم بلوت عبر وقادم بلوه كل كالواطن بلوه قبيل التجرن تحت اللفاطن ميزن وفريشن مدايم كونات قبايل تدن مدايم كونات قبايل تدن بلو عزيم مرباشي تحسن مدايم كونات قبايل تدن بلو عزيم مرباشي تحسن مدايم كونات قبايل تدن بلو عزيم مرباشي التجرن تحت اللفاطن ميزن وفريشن مدايم كونات قبايل تدمن مدايم كونات قبايل تدمن بلو عزيم مرباشي يتصل مدايم كونات قبايل تدمن بلو عزيم مرباشي مدايم كونات قبايل بلو عزيم مرباشي يتصل تطلع ميزن وفريشن مدايم كونات قبايل تدمن مدايم كونات قبايل تدمن عزيم مرباشي يتصل مدايم كونات قبايل تدمن بلو عزيم دكريميكس بخالو فيديو زملوسكم تطعمو سسنايو روحس قنيات بعل ناصنت مبل 34 عامته 2025 مسمرنا درعنا زل الماو زخرن سماعاتنا وترو عوتنا عفاش فلفل تي في.